ديدس خادم الفقراء صوفي عباس صفا جناب فقير علي نواز قادري بسلسله هاشمي سبحان الله نعرہ تکبیر یہ نا ساری یہ خطاب کرنا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری جشن عید میلاد النبی نعرہ ولایت رسول النبي الحبيب الكريم امين سبحان الله اما بعد بسم الله الرحمن الرحيم له مثل الاعلى سبحان الله سبحان الله بركت ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم على سيدنا ونبينا ومحبوبنا محمد وبارك وسلم عليه اول اللہ علیم آہے اعلی عالم جو دھڑی سبحان اللہ قادر پہنجے قدرت سیم قائم آہے قدیم سبحان اللہ والی واحد وحدہو رازق رب رحیم سبحان اللہ سو سارا سچو دھڑی چئی حمد حکیم کرے پان کریم تھو جوڑو جوڑے جہان جو سبحان اللہ جوڑو جوڑے جہان جو جن جوڑیاں سبحان اللہ خامند خاص کھل کے مٹھو محمد مکار کلمو تہ کریم تے جتو چیائی انا مولا انتا محبوبی یہ اتائی وہ لکھی ننائی بھئی سارا ہوں سید سبحان اللہ جوڑوں جوڑے جہان جوں کئی پان دھنی پروار ہادی حامی ہاشمی سردارن سردار سہے صحابن ستھ میں جی مسجد مڑیا دار چاری چنا چودھار ہوا ہے کانداد حبیب سبحان اللہ واجب الاحترام ہن سلسلے جا قافلے جا ہن جماعت جا روح رواں ہن سلسلے جا اگوان قبلہ سائیں سید توفیق احمد صاحب بخاری سبحان اللہ اللہ تعالی انہاں تے کروڑ عظمتوں ایں رحمتوں نازل فرمائے علماء اکرام مشاق عظام حافظ قرآن
محبوب جا مدح خانہ بندہ ہے مصطفیٰ دیوانہ مصطفیٰ او شاکان مصطفیٰ پروانہ مصطفیٰ شدائی مصطفیٰ محفل رونق محفل زینت محفل محب محفل رقص محفل وجد محفل عشق مصطفیٰ سٹھے نصیب سٹھے مقدر بلند بخت وارا مجھے سونے نبی موہن نبی ڈھولڑ نبی لجپال نبی غمٹھار نبی روح جی راحت نبی دل جی دھڑکن نبی جہانن جی جان نبی آمنہ جو لال نبی حضرت محمد مصطفیٰ احمد مصطفیٰ سرور دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم جا امتی ائی ان جا غلام او ائی ہن کاج جا خوش قسمت مہمان سبحان اللہ شکر ہے ان وحد حکلا شریف جو جہاں اساں اواں تے پنجو فضل ائی کرم فرمایو عنایت عطا فرمائی جہاں اساں اواں کے ہن سونے سہن میں ہن سونے جی سونی دربار تے اللہ تعالیٰ اساں اواں کے پنجے محبوب کریم علیہ السلام ائی ان جے بچڑے جے عرس میں اللہ تعالیٰ اساں اواں کے مہمان بنائے سبحان اللہ بابا ان کے سجاڑ تھا تو یہ کیر ہے یہ کی تو کرے یہ ہی دشمن ہے یہ ہی دشمن دشمن ہے مانو بیچارا حضور کے عشق میں محبت میں اگر کو شیر بدھندا ہیں نعت بدھندا ہیں کا مقرر جو انداز دسندا بدھندا ہیں تا انہاں دے اکھر ماں آنسو بہندے ہیں سبحان اللہ لیکن جن ملن اسی بھت دسندا ہوں تو وہ انہیں ٹیم تے اساں دی محبت کے اساں دے عشق کے یہ بریانی والا چاور ائی ڈونگو بھاجی جو ماریو ونے افسوس آ لیکن چھڈو ان گال کے وٹھو پنجے یار جو ذکر سبحان اللہ اج مجھے شروعات میں اما سمجھی ویا ہوندو سبحان اللہ ماں یہ نتھو چواں تو مجھے طبیعت ٹھیک نہ ہے یا مکھے گلو ساتھ نتھو دے یا گھنا پروگرام ہیں ایڑی کا بھی گل کونے سبحان اللہ جو کچھ ہے اماں دے ساموں حکم یو اے بندہ جو کو تجھو کما وہ تو کر ان میں بہانو نہ بنا ان میں بہانو نہ بنا جو کو تجھو کما وہ تو کر جو کو ہن جو کما وہ پانی کر سبحان اللہ اساں کے مالک جو حکم تھو اساں بہانو نہ بنایو اساں جو کم ہو ان خدمت میں حاضر تھن سبحان اللہ اگیا کم ہے
ان ذات جو تہو جی چاہیں نو تین تھینو سبحان اللہ حبیب کریم علیہ السلام جا امتی ہی با پرس ہیں سبحان اللہ ہی با سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اما جیسی نظر نہ ملائیں دو نا تیسی مزو نہ ہی دو سبحان اللہ لین نٹ جو لین کٹ جیوئی نا تو ہوں دائی تھی بے شک بے شک لین نکٹ ہی رات جاوی کتاب کھولے کچھ جمرہ یاد کرے ہی فقیر نا